ایمان والو، میں ول ݙیکھو، توجہ فرماؤ، میں بلا تاخیر، بلا تمہید اپݨی تقریر شروع کیتی ہے۔ میں ول ݙیکھسو، طوالت اچ نہیں ڳیا۔ ہݨ ذرا میں ول غور کرائے، میں پیا عرض کریندا ہے، بی بی وصیت کریندی پئی ہے، تیاری کروائی ہے۔ میں پچھداں، اس کن پاݨی آئی، اس کن پاݨی کائنا آئی جو اماں دھواوے ہا۔ اس کن تیل آئی، اسماعیل کوں ماں تیل لائے، اسے اولاد محمد دی ماں کول تیل کائنا ہا۔ اوݙے کنگھیاں پیاں نپدیاں ہن، ایݙے کنگھیاں کائے نہیں، سرمہ کائے نہیں، نویں جوڑے کائے نہیں، نویں لباس کائے نہیں، نویاں پوشاکاں کائے نہیں۔ اے بی بی کپڑے پوائے، تیاری کرائیے تے فرمیندیاں ٻیٹھن، خیال کرائے، متاں کوئی پچھے کون وے، اے نہ آکھائے جو حسین دے بھݨیجے ہیں، زینب دے پتر ہیں۔ اماں کیا آکھوں؟ ہݨ اماں فرمیندی پئی ہے، تساں ایہو آکھائے، اساں حسین دے نوکر ہیں۔ نانا، نانا، جیڑھا حسین دا نوکر ٻیٹھے، ہتھ چا تے ٻول، میکوں پتہ لڳے کتنے حسینی ٻیٹھے ہو۔ ہتھ چا، ہتھ چا، ہتھ چا۔ حسین دے ناں تے ہتھ نہیں چوندا تاں کݙاں چیسے؟ میں ول ݙیکھو، فرمیندے تساں آکھائے، اساں حسین دے نوکر ہیں۔ ایمان والو توجہ کریسو، اساں حسین دے نوکر ہیں۔ قاری صاحب، میں اپݨے ذوق کی پورا کیتی ونڄاں، پر میں نے اے آکھائے جو اساں حسین دے، ٻولو چا، ٻولو چا، کجھ نہیں تھیندا، حسین دے، یار لوگ صحابہ دے نوکر لکھویندن، لوگ خاناں دے نوکر لکھویندن، ملکاں دے نوکر لکھویندن، نون لیگی، نون لیگیاں دے نوکر لکھویندن۔ ہیں؟ اساں الحمدللہ صحابہ دے نوکر ہیں، نبی دی آل دے نوکر۔ تیکوں حسین دا نوکر آہدے، شرم آندی ہے؟ تیکوں اپݨی زبان نال حسین دا نوکر آہدے، تیکوں لحاظ آندے؟ شرم کرنی تاں او گالم گلوچ بیہودہ لغویات توں کر، حسین دی نوکری توں کئی شرم کریندیں؟ حسین تاں او بادشاہ ہے، پاک عمر کوں جو لکھ ݙتے نے، تساں ساݙے نوکر ہیوے۔ عمر فاروق اوں چٹھی کوں محفوظ رکھے، پتر کوں سݙے نے، عبداللہ، خیال کریں، اے سانبھ تے رکھیندا پیاں، میݙے وصال کنے بعد میݙی ایں پرچی کوں میݙی کفنی دے وچ رکھاہے۔ اوئے میݙی کفن، سݨ، سݨ، میݙی کفنی دے وچ رکھاہے۔ ابا خیر ہووے، کیوں؟ فرمانے جݙاں قبر ویساں نا، تے نکیرین اوسن، فرشتے اوسن، او فرشتے اوسن، انہیں آ تے سوال کرݨے، من ربک، ما دینک، ما کنت تقول فی حق ھذا الرسول۔ انہاں سوال کرݨے، میں ایہا پرچی چا تے انہیں کوں ݙکھیساں، تاکہ انہیں کوں پتہ لڳ ونڄے، اے قبر وچ آوݨ والا کوئی عام بندہ نہیں، قبر وچ آوݨ والا آل نبی دا نوکر ہے۔ نعرہ تکبیر۔